قولي لي. لو فيكي تحطيها please. OK، انت اللي عملتي لي غنية فاضل شاكر؟ Yeah، انا ومرت اخي. OK. بس عندي مشكلة صراحة. يلا قولي لي. طيب، أنا يا ستي سورية، بحب واحد من الجزائر. OK. احنا وقت الحرب راح البابا واثنين اخواتي شباب على ألمانيا، بس هجرة غير شرعية على اليونان. واحنا، أنا بحاول اختصر لك شوي، وإحنا رحنا على تونس، ضلينا في تونس، كان عنا قرايبينا في تونس، ضلينا شي سنة ونص. بعدين لحقوا قرايبنا جداد على وهران، وضليت بوهران 6 شهور. وقتها كان البابا واخواتي خلص سووا الأوراق وطلبوا منا عشان نطلع لألمانيا. OK. ايه، في وهران أنا حاولت إني بتعلم اللهجة الجزائرية بسرعة. فاشتغلت في محل حلويات. وفي مرة من المرات إجا حدا، يعني كان في نظرة هيك، ما بعرف، كان فيه شهاء. إعجاب. يعني. OK. Yeah، وبعدين كان في تواصل، ما طلعت لبرا صراحة. كان يجي على المحل و just هو حكي في المحل، وكان كتير serious. وبعدين وقت البابا قال خلص يلا فيكم تطلعوا هلا، عملت مش عمل، طلعنا على ألمانيا، وكان متقدم حدا إلي من سوريا، وأصر البابا إني أتزوجه، وأنا لسه بحب هاي الشاب الجزائري. حوجيانة وهراني. بس المشكلة إنه الجزائري قال لي، يعني هذا الشاب قال لي أنا ما أطلع لألمانيا، يعني أنا مستقر كويس هون بوهران وبدي إياكي أنت تنزلي. ايه. انزلي. قال أنا مش تعبت. انزلي. بس البابا قال أنا مش تعبت وقطعت البحر وتمرمطت وعملت الأوراق علشان تقولي لي أنزل على الجزائر. لا هو راضي يطلع ولا أنا بقدر أنزل. فأنا بطلب منك يعني حل يرضي الطرفين، يعني من غير مشاكل، من غير صراعات. أنا امرأة سلام وما بحب الصراعات. حل يرضي الطرفين. يعني من غير ما أخسر العيلة تبعتي، وبنفس الوقت أنا ما عندي مشكلة أعيش في الجزائر صراحة. شو هذا بريكس؟ شو عم يكتبوا لي؟ شو؟ عم يقولوا لي بريكس ولا prix، j'ai pas compris. ما OK. ما بعرف. حل، علاش انت كي عاد مازال تعيطي لها، مازال تكلمي معاه؟ أيوة. تمن شو؟ السعر تاع واش؟ اجي شوفي. أنا ما قلت تمام. اسكتي، شوفي تمن تاعش. يا أنا ما حكيت كلمة تمام. ما على باليش اختي، ما ديريش عليهم، راهم كاينين الصاروخ، ما تقدريش عليهم اختي، راهم مصورخين. قولي لي حبيبتي، حل يرضي الطرفين. انا زعما ننصحك انك تهبطي للجزائر تعيشي معاه في وهران، راح يقلشك. لا، أنا بسأل عن الطريقة، يعني كيف أمهد لهي الأحداث. والله يعني ما مثلا. والله ما على بالي، سقسي ابو عصام. انا مازال ما وصلت لسوريا، خلعتيني اختي. كنت مع المغرب وتونس والجزائر، سوريا مازال. انا حتى قضية موز ولا تبوسو ما دخلتش روحي فيها. انا سوريا مازال ما وصلت لهمش. سقسي ابو عصام. أنا... انت عالمية يا سليمة، كلنا جيران. والله ما بصح راني عالمية، حتى ابو عصام على باله بيا. Oh my God. جماعة، وصلنا لابو عصام. انا راني نقول لك إذا درتي الاوراق في المانيا، يعني اذا درتي الاوراق في المانيا اهبطي لوهران، عيشي معه، وقولوا له مخه، قولوا انا ما عندي مانع اعيش بوهران، انا خبرتك هالشيء. ايه، اقنعي ابوك انك تروحي لوهران، قول انا اطلع واجي، قول حب حياتي في وهران. ياك انتم سوريين عندكم open mind. OK. Bah ouais, voilà. سليمة. احكي مع بابا واه. بدي أخبرك شيء. قولي لي. إحنا بنعشقك وبنموت فيكي. انا؟ إحنا كلياتنا هون. حبيبتي. أخي. حبيبتي، احلى ناس. سلمي لي عليهم كلهم، وسلمي لي على ابو العيله، وسلمي لي على ام هشام وام هاني ومصطفى ومعتز. يلا يلا روحي. الو.